मुसाहिम नंबर 50 और मुसाहिम नंबर 45 आ जाएं। मुसाहिम नंबर 45। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل سيروا في الأرض فانظروا كيف بدأ الخلق ثم الله ينشئ النشأة الآخرة إن الله على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل سيروا في الأرض فانظروا كيف بدأ الخلق ثم الله ينشئ النشأة الآخرة إن الله على كل شيء قدير يعذب من يشاء ويرحم من يشاء وإليه تقلبون وما أنتم بمعجزين في الأرض ولا في السماء وما لكم من دون الله من ولي ولا نصير والذين كفروا بآيات الله ولقائه أولئك يئسوا من رحمتي وأولئك لهم عذاب أليم فما كان جواب قومه إلا أن قالوا اقتلوه أو حرقوه فأنجاه الله من النار إن في ذلك لآيات لقوم يؤمنون وقال إنما اتخذتم من دون الله أوثانا مودة بينكم في الحياة الدنيا ثم يوم القيامة يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا ومأواكم النار وما لكم من ناصرين فآمن له لوط وقال إني مهاجر إلى ربي إنه هو العزيز الحكيم ووهبنا له إسحاق ويعقوب وجعلنا في ذريته النبوة والكتاب وآتيناه أجره في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين ولوطا إذ قال لقومه إنكم لتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين أئنكم لتأتون الرجال وتقطعون السبيل وتأتون في ناديكم المنكر فما كان جواب قومه إلا أن قالوا اقتنا بعذاب الله إن كنت من الصادقين. आयत को दोबारा पढ़ें साफ साफ. فما كان جواب قومه إلا أن قالوا ائتنا بعذاب الله إن كنت من الصادقين قال رب انصرني على القوم المفسدين ولما جاءت رسلنا إبراهيم بالبشرى
قالوا إنا مهلكو أهل هذه القرية إن أهلها كانوا ظالمين. बस ये कौन सी सूरत पढ़ रहे हैं आप? सूरतुल अनकबूत पारा नंबर 20 सफ़ा नंबर 17। अच्छा, इससे पहले वाली सूरत कौन सी है? सूरह क़सस। और इसके बाद वाली सूरत? सूरह रूम। इससे पहली वाली सूरत का नाम सूरह क़सस है? हाँ। अच्छा, बस। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هدى ورحمة للمحسنين الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون. بسم الله الرحمن الرحيم هدى ورحمة للمحسنين الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين. وإذا تتلى عليه آياتنا ولى مستكبرا كأن لم يسمعها كأن في أذنيه وقرا فبشره بعذاب أليم. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات النعيم خالدين فيها وعد الله حقا وهو العزيز الحكيم. خلق السماوات بغير عمد ترونها وألقى في الأرض رواسي أن تميد بكم وبث فيها من كل دابة وأنزلنا من السماء ماء فأنبتنا فيها من كل زوج كريم. بس كده. بسم الله الرحمن الرحيم. सवाल है हाफिज साहब, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ये सवाल है क्या? जी, थोड़ा कटा खटा। ये तो 19वां पारा में है और सूर्य के 114 है, इसमें से कौन सा पढ़ने का? यस यस 19 का पढ़ू क्या? जी जी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्नहु मिन सुलैमान व इन्नहु बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्ला तालू अलैया वअतूनी मुस्लिमीन قالت يا أيها الملأ أفتوني في أمري ما كنت قاطعة أمرا حتى تشهدون قالوا نحن أولو قوة وأولو بأس شديد والأمر إليك فانظري ماذا تأمرين. قالت إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا أعزة أهلها أذلة وكذلك يفعلون. وإني مرسلة إليهم بهدية فناظرة بما يرجع المرسلون. فلما جاء سليمان قال أتمدونني بمال فما آتاني الله خير مما آتاكم بل أنتم بهديتكم تفرحون. ارجع إليهم فلنأتينهم بجنود لا قبل لهم بها ولنخرجنهم منها أذلة وهم صاغرون.
قال يا أيها الملأ أيكم يأتيني بعرشها قبل أن يأتوني مسلمين قال عفريت من الجن أنا آتيك به قبل أن تقوم من مقامك وإني عليه لقوي أمين قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر ومن شكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن ربي غني كريم قال हस्बुक। आपने पढ़ा वमन शकर फ़इन्नमा यशकुरु लिनफ्सिह वमन कफरा फ़इन्न रब्बी गनियुन करीम। मिली जुली आयत करीमा कौन से पारा सूरा में? पारा नंबर 21 सूरतुल लुक़मान मक्की है। आप अभी तिलावत किस सूरत की फरमा रहे थे? सूरतुन नम्ल पारा नंबर 19। पढ़िए उस आयत मुक़द्दसा को जिसमें लफ्ज़ नम्ल आया है। قالت يا أيها الملأ وحشر لسليمان جنوده من الجن والإنس فهم يوزعون حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده बस कीजिए। वउलू बासिन शदीद और कुरान में कहीं है? नहीं। हाँ हाँ, ये मत बोलो मेरे इल्म के हिसाब से है या नहीं है, सोच के बताइए। इतना फैसला डायरेक्ट कर देते हो। पढ़ाऊँ? पढ़िए कुल्लिल मुखल्लफीन मिनल अअराब। قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दोनों पुट्ठों के दरमियान कितने हैं कुरान मुक़द्दस में? कुल बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम 115। 115 ठीक है। दूसरा सवाल समझिएगा। बिस्मिल्लाह ये कुरान में कुल कितना? ये भी 115। वक़ाल कबू पढ़िए। वक़ाल अर्कबू फ़ीहा बिस्मिल्लाहि बस मज बस बस बस। तशरीफ़ लाई। हकम हजरात नोट कर लें, तशरीफ़ ला रहे हैं मुसाहिम नंबर